بلوچستان ءِ تہی کارانی وزیر علی مدد جتک، سر وزیر ءِ معاون ہاس شاہد رند، تہی کارانی سیکرٹری حمزہ شفقت، وزیر صحت بخت محمد کاکڑ ءَ بلوچستان ءِ ہستیں جاورانی سرا پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، کوئٹہ ءَ 100 شکی مردم دزگیر کنگ بیتگ، آپریشن ءَ 216 ناشرکار کشگ بوتگ، 36 لس مہلوک، 22 سیکیورٹی کارندہ کشگ بوتگ۔ احوالکار ءَ وہدے وزیر داخلہ علی مدد جتک ءَ چہ سوال جست کتگ، گڑا وزیر داخلہ ءِ جواب دیگ ءَ پیسر شاہد رند ءَ گوشتگ کہ علی مدد جتک وزیر داخلہ اِنت، بلے انگت ءَ آئی ءِ نوٹیفکیشن شنگ کنگ نہ بوتگ۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ءَ علی مدد جتک ءَ گورنر ہاؤس ءَ وزیر داخلہ ءِ بستار ءَ حلف چست کتگ، بلے شاہد رند ءِ گوشگ اِنت کہ آئی ءَ جست مہ کن ئے، پرچا کہ انگت ءَ نوٹیفکیشن جاری کنگ نہ بیتگ۔ چیک کر رہے تھے، ویڈیوز آئیں، لوگوں کا جس طریقے سے ان کو سپورٹ حاصل تھا اور وہ سویلین کو کچھ نہیں کہہ رہے تھے، البتہ وہ بہت ساری اور جگہوں پہ جا رہے تھے۔ کیا آپ یہ سمجھتے ہیں کہ اس میں بھی گورنمنٹ کا کچھ نہ کچھ ایسا ہے کہ خلا پیدا ہو گیا عوام اور گورنمنٹ کے درمیان، جس کو دہشت گرد کور کر رہے ہیں؟ یہ آپ کی رائے ہو سکتی ہے، میں آپ کی رائے پر کوئی رائے نہیں دینا چاہوں۔